مدگلہ پیر کمال آوے۔ تے فقر آ کسے دی گولی کھول نہ ویکھیے۔ مدگلہ پیر جلال آوے۔ اے اول ثنا لائی، تو مالک ہر ہر ذات۔ کیا کیا ورائٹی ہے جی؟ کھڑی شریف نے تو میلے لگے جناب، جلیبی گرم گرم، مرسے گرم، مٹھیائی ہے، پتیسا ہے۔ اے پولے پولے آ گئے، پولے پولے، بسم اللہ۔ جناب، دلی تو لے کے بمبئی تک اس بندے نے رولے جی۔ کتھا کتھا رولے؟ دلی تو لے کے بمبئی تک اس بندے نے رولے جی۔ آ دینا کول ہی ہے، کیڑا دور ہے؟ سونے نال نہ پتل رلدا، سونے نال نہ پتل رلدا، سرمے نال نہ کولے، سرمے نال نہ کولے۔ کانواں دی کی قدر محمد۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان اچ ہوسو۔ میں صداقت علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ جیہڑے بندے نویں ہیں جی، انہاں کی ریکویسٹ ہے کہ اساں نے چینل لازمی سبسکرائب کر چھوڑو۔ اج جیہڑی ویڈیو اساں بنا رہے ہیں جی، سالانہ عرس ہے جی کھڑی شریف دمڑیاں آلی سرکار، چیچیاں جا رہے ہیں جی۔ آزاد کشمیر توں، پاکستان توں کافی عوام آونی ہے جی۔ تے ہن ادھر تیاری کرنے ہیں جی، جلیے میلے تے۔ ہر سال اساں جانے ہیں جی، بڑا ہی مزہ آونا جی۔ تے پھر جا رہے ہیں۔ انہاں نے اساں پجے ہیں جی چیچیاں دربار تے۔ جی، کتنے بندے آئے ہو جی؟ گنتی کرو۔ پنج ہے، تساں کی پا۔ جا رہے ہیں جی اندر تک۔ عدنان صاحب، پہلی دفعہ آئے ہو میلے تے؟ جی، پہلی دفعہ آئے۔ اگے کون آونے رہے؟ اگے بس نہ۔ کیاں؟ بس نہیں کتے برابر۔ حلوہ دیس رہا جی۔ کس نا حلوہ ہے؟ اے ملتان دا سوہن حلوہ۔ سوہن حلوہ۔ ٹکیاں بنائیاں۔ ڈولی آ رہی ہے جی، تکو جی، جیہڑا اپنے عقیدت مند ہیں جیہڑے، اے ڈولیاں آننے۔ اے تکو جی، کتنی خوبصورت بنائی ہے، زبردست جی۔ اور کہڑے علاقے چوں آئے ہو؟ اساں اے مدرے کول پچھا کراں اتھوں آئے۔ اچھا، ہر سالوں سال آنے ہو؟ ہر سالوں سال۔ سالوں سال آنے ہو؟ سالوں سال انشاءاللہ۔ صحیح ہے جی۔ تے ماشاءاللہ جی، ول رونق ہے۔ جی جی، بڑی۔ صحیح ہے۔ پورے جناب، زیادہ تر عوام جیہڑی ہے نا، پنجاب تو کافی، پاکستان تو آنی ہے۔ زیادہ آنی۔ ساڑی چار بساں ہوئیاں۔ صحیح ہے جی۔ لیڈیز نال آئی، تے گاڑی پہلے چاڑھی تے اتھوں کی نکل۔ آئے ہو، کتنا ٹائم ہو گیا؟ اساں تو صبح 10 بجے گھروں نکلے سی۔ یہ ڈولیاں بندیاں آندیاں خوبصورت ہیں ماشاءاللہ۔ تے مزے نی گل ہے، سارے ڈیزائن جیہڑا علیحدہ، ساریاں وکھ وکھ ہیں۔ اے نہ سمجھیے دے وچ کوئی نہیں، مدگلہ پیر کمال آوے۔ تے فقر 14 پیڑھیاں تائیں اپڑ جاندا۔ او درویش دا وی بال ہووے۔ تے احمد شاہ کسے دی گولی کھول نہ ویکھیے۔ مدگلہ پیر جلال آوے۔ اے اول ثنا لائی، تو مالک ہر ہر ذات۔ اے اول ثنا لائی، تو مالک ہر ہر ذات۔ اے جی رکھا تو آئی ہے ڈالی۔ اپنے رکھا جنیالہ لا۔ جنیالہ لا۔ چوہدری ظفران نام والا، انہاں دا چوہدری حمید نام ہے۔ سالوں سال اتھا ماشاءاللہ چڑھنے آں۔ جی۔ صرف ایک بار ساڑے کول کھنجی ہے جیہڑی۔ کیہڑے سال کرونا آئے؟ کرونا۔ کرونا چ کون آئے؟ یا، ویسے ڈالی آندی سی مگر اساں اجازت نہیں سی ہوئی۔ تے ماشاءاللہ اساں سالوں سال آنے آں، اللہ پاک نا بڑا کرم ہے۔ بڑی جناب عالی اساں کی اتھوں جڑا نا فیض ہویا۔ جی، جی۔ جی، اللہ نا کرم ہے، اس نا شکر ہے، تے بابے جی ہوراں نا بہت 36 سال ہو گئے، ڈالی 36 سال۔ کتنے سال ہو گئے وہاں سے؟ 36 سال ہو گئے۔ 36 سال ہو گئے، صحیح۔ تے کتنے کے بندے آنے اتھاں تو؟ کافی بندے۔ تقریباً جی 150، 200 بندہ ہونا ماشاءاللہ۔ جی، جی۔ اساں ہمیشہ اس طرح آنے، انشاءاللہ لنگر پانی سارا کچھ جو توفیق ہے، تے اساں اتھے کرائی کے جانے ہیں، بڑے چلو جی، بڑا فیض حاصل ہونا ہے۔ تے اساں جناب اے حاضری اج وی دتی ہے۔ تے اج اجازت، کل پچھیا سی، انہاں آخیا اجازت ہے انشاءاللہ۔ یہ کھانے پینے سٹال لگے تے کافی ورائٹی رکھی ہے۔ ادھر تکو جی ماشاءاللہ زبردست مرسے، مرسیاں وچ وی ورائٹی ہے جی، چلی والے جی۔ ہاں جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے جی، کم کاج؟ کم کاج؟ شکر الحمدللہ۔ صحیح ہے جی۔ کیا چیز زیادہ بک رہی ہے؟ اے مرسے وی کھڑی نی سواد۔ جلیبیاں وی۔ کیا کیا جی؟ تازیاں تے گرم گرم۔ کیا کیا ورائٹی ہے جی؟ کھڑی شریف نے تکو میلے لگے جناب، جلیبی گرم گرم، مرسے گرم، مٹھیائی ہے، پتیسا ہے، نیاز ہے، باقی جناب سرکار نا کرم ہے۔ صحیح ہے، زبردست جی۔ پولے پولے آ گئے، پولے پولے، بسم اللہ۔ اے پولے پولے آ گئے، پولے پولے۔ مرسے گرم، پکوڑے گرم، بسم اللہ۔ نان پکوڑے گرم جی، بسم اللہ۔ تازے مال، بسم اللہ۔ چلے آؤ، چلے آؤ، چلے آؤ، فریش آئس کریم کھانے چلے آؤ۔ اے پولے پولے آ گئے، پولے پولے، بسم اللہ۔ جی، بسم اللہ۔ ادھر اگر ریڑھی لگی جی آئس کریماں تکو جی کونا، تے ادھر چل رہیاں ٹھنڈیاں ٹھار، زبردست ماحول ہے جی۔ ولاگ بن رہا جی، ولاگ۔ جی ریڑھی اگے ایک گنے جوس والی، تو اگے اساں جوس پینے ہونے ہیں جی نا، بہت زبردست ہونا جی۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب، خیریت، آپ تساں سناؤ، ٹھیک ہے؟ اج سکڑا تاں نہیں بکنا، اج تاں چاول بکن گے، دیگاں شیگاں۔ خان صاحب، اج سکڑا لے آئے ہو؟ بکے گا؟ زبردست جی، چلو بکنا چاہیے۔ صحیح چمکو چمک لگی ہے انہاں دے جناب، تے کچھ اکو ہی تاں سادیاں ہونیاں انہاں چمکنے والیاں۔ بسم اللہ کرے، چاٹ والے۔ کیڑی چاٹ؟ چاٹ، سموسہ چاٹ، نان ٹکی والے۔ چنگی چاٹ کیڑی ہے سب نالوں؟ سارے چنگی ہے، چنا وی تے سموسہ دوئے۔ فیمس مشہور چاٹ جیڑی ہے، جیڑی ایک باری بندہ کھائے دوبارہ پھر مڑے۔ سموسہ چاٹ۔ سموسہ چاٹ کھڑی نی مشہور ہے، چیچیاں دربار نی۔ اے تک سکنے جی انہاں چاٹ رکھی ہے جی۔ اے جیڑی عوام تے نظر آ رہی ہے جی، ساڑی بیک سائیڈ ہے، ساری تقریباً جیڑی ہے نا پنجاب نی ہے، پاکستان تو ادھروں آئی ہے جی۔ ادھر بھی بندے بیٹھے ہیں، ادھر ناریل بک رہا جی، تازہ فریش، ترو تر چیزاں بک رہی ہیں جی۔ اے تکو جی، آ ورائٹی چیک کرو جی، ناریل نی بالکل۔ ہاں جی، کیا حال ہے جی؟ الحمدللہ۔ کم چھکے؟ ناریل بک رہا ہے؟ ہاں۔ ٹھیک ہے کم۔ سدھا ہے جڑا چیچیاں دربار، ایک جگہ لنگر دینے ہیں۔ تے جدوں میلہ ہویا تاں ادوں جناب کافی ہر بندے تقریباً جیڑا اتھا کوئی سکھے ہونا نیاز شیاز، تے اتھا آن کے نیاز دینا ہے۔ پولیس والے بھی آ رہے ہیں، ڈیوٹی بڑی زبردست طریقے نال انجام دے رہے، بڑی تگڑی ڈالی لی آونی ہے جی۔ سٹینڈ، کار پارکنگ، موٹر سائیکل، گڈی شڈی پارک کر سکنے ہیں۔ اے تک سکنے جھنڈے شنڈے بڑے جناب، دھوم دھام نال آ رہی ہے عوام۔ تقریباً اساں کول پج آئے ہاں جی۔ تے بھانگڑے، دھمال، دھمال چل رہی ہے جی، نال ہی ڈالی، زبردست ماحول ہے جی۔ ماشاءاللہ، بہت زبردست۔ حلوہ پوڑی ہو گئی، حلوہ پوڑی ہو گئی جناب، تو کوئی حلوہ بہت زبردست جی۔ ہاں جی۔ ہاں جی سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر جی۔ ٹھیک ہے۔ کم وال ٹھیک ہے کم؟ شکر اللہ پاک نے، زبردست۔ صحیح ہے جی۔ کیا چیز زیادہ بک رہی ہے؟ سر، زیادہ حلوہ پوری بک رہی ہے۔ کیا واقعہ پیش ہویا؟ سچی گل بات۔ واقعہ پیش ہویا جی، جتیاں مطلب گھٹیاں لائیاں نے۔ یا۔ بھاریاں کسے چپ کھڑیاں نے۔ یا۔ کسے نے اچھی پیاں سے، پھر بیبا ہے جی، بیبا ہے، نویاں لاؤ جی، سب نال نویاں کھیڈیاں سے۔ سینڈل سے چنگے۔ صحیح ہے۔ میں نہیں یرا، کس لائی ماریاں کھڑیاں سے، اس دیاں پرانیاں ہوئیاں سے۔ صحیح ہے۔ تے جیڑا سب نال پرانا جوڑا سی، او لایا میں۔ میں تاں چلو جی پھٹے آ۔ خان صاحب نا پھر اے پھٹیاں لا گئے۔ ٹھیک ہے، میں ہاں جی نویاں نہیں لانی۔ غلط گل ہو جانی، جس طرح اساں نال ہوئی ہے، پھر اساں وی کسے نال کراں، اساں وی کوئی گند کڈھے گا اس گلے۔ پرانیاں لاؤ جے کسے گند کڈھے تے گھٹ ہی کڈھے۔ نویں جتی وی چوڑی ہو گئی۔ نویں جتی وی۔ صحیح ہے جی۔ چلو جی، ٹھپے پوانے آ، تس تکنے جی، ادھر ٹھپے پے نے۔ حبیب، کس نا ناں ہے؟ تساں نے ناں؟ صحیح ہے، تے کہڑی جگہ تو آئے ہو؟ شہر تو آئے۔ کتھے، کہڑی جگہ تو؟ دینے شہر۔ ہاں، دینا کول ہی ہے، کہڑا دور ہے؟ زبردست۔ یار، ٹھپے لواؤ یار، یاش مارو۔ اتھے نظر آیا جی، ادھر کھان پین ہے، عوام جیڑا لنگر دینی ہے، تے ٹینٹ لگے نے کافی، تے کھان وی کوئی تاں جیڑا کھانا دے چکے نے، تے کچھ دینا جو ہے۔ تے باقی تے ڈاچیاں نظر آئیاں، اس حساب نے جی۔ دو ڈاچیاں ادھر کھلوتیاں۔ تے جناب صاحب دھیان کرے، مارنیاں وی ہونیاں۔ بالکل، اے کھانیاں نے، اک اے تک ہے۔ تے ادھر وی تکو بجی ہیں کافی۔ پتہ نہیں کون گئے یا اے ویسے آندے نے شوق نال۔ زبردست ماحول ہے جی۔ کہڑی جگہ تو آئے ہو طیب؟ طیب، کہڑی جگہ تو آئے ہو؟ قلعہ روہتاس۔ یہ کھان پکان جیڑا ہو رہا جی، تے اتھے کیا کیا بن رہا جی؟ ادھر پیاں سامنے لکڑیاں، تے ادھر کھانا تیار ہو رہا جی۔ ہن السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا کوئی تیار کر رہے ہو جی؟ ٹھیک ہو؟ خیر؟ اللہ شکر، کیا تیار ہو رہا ہے؟ اے کھانا شانا تیار ہو رہا۔ ایڑا کوئی ہن تھا؟ ہاں، ہاں، یہ بیڑا۔ صحیح ہے جی۔ اے تکو جی، زبردست جی۔ کتنے دیگچے بنا چکے ہو؟ کتنے بنائے نے؟ ترے۔ اس نے وچ مان گوشت پا کے آنا ہے؟ اکیلا تیار ہوسی؟ 1 گھنٹہ لگسی۔ ادھر روٹیاں لگ رہی ہیں، منڈے جی۔ ادھر تو منڈے بن رہے ہیں۔ ادھر بنا کے رکھے نے زبردست جی۔ تے ادھر منڈے لگ رہے ہیں، تکو جی۔ عرس تے بندہ آوے تے منڈے نہ کھا تے اے ہو نہیں سکنا۔ بڑا زبردست ماحول ہے۔ پردھان صاحب کیا آنے ہو؟ یہی گل ہے جی۔ ادھر پیڑے تیار ہو رہے۔ تے اے وی تقریباً تھوڑا جیہا آٹا رہ گیا، تقریباً انہاں زیادہ تیار کر چھوڑیا۔ کیا ہے بھائی جی؟ ادھر وی رہنا جی؟ اے تاں نہیں مکنا راتی تک۔ صحیح ہے۔ کتنے من آٹا لا چھوڑنے ہو روز؟ صحیح ہے جی۔ اتھی پکے ہونے یا خالی میلے تے آنے ہو؟ تو پنج بندے آؤ اتھے روٹیاں تے لگے۔ صحیح ہے جی۔ بالکل جی، ادھر اے تکو چاول وی پے نے۔ ہن سالے جی چائنا نی مشین ہے جی، روٹی کپنی ہے، او سالے جی۔ ویسے تاں ادھر مشکل ہی ہے جی۔ اے تک جی کس طرح کٹنا ہونی ہے روٹی جی۔ اے منڈے پہلے ترتیب نال رکھنے پے نے، تے ہن اس نی کٹائی ہوسی۔ مشین تے نظر ہی کوئی نہیں تھا آنی پئی کوئی جی۔ اے جناب، دلی تو لے کے بمبئی تک اس بندے نے رولے جی۔ کتھے کتھے رولے نے؟ دلی تو لے کے بمبئی تک اس بندے نے رولے جی۔ صحیح ہے جی۔ تو پھر تو مسئلہ ہی اے، تاں کوئی مشین چلن نہیں ہے جی۔ تکو جی کتنی زبردست کٹائی کیتی ہے۔ میں سمجھا کوئی مشین کوئی ول تگڑی ہوتی، نہ دھاگا رکھے ہے جی، روٹی نہ بن گئے۔ یہی ہے جی مشین جی۔ تکو جی۔ ہن اے تکو جی کٹنگ ہو چکی ہے جی۔ زبردست جی۔ تے لنگر آ رہا ہے، پانی جناب ہے پیا جی، ایک جگ دا گلاس۔ تے زبردست جی لنگر اساں واسطے آ گیا جی۔ گرمو گرم جی دو پلیٹاں آئیاں، ہن ٹیسٹ کرنے ہیں جی۔ پیزا ٹیسٹ کرو کیا جائے۔ ٹھنڈے جی۔ ادھر اتھوں بانے، ایسے دو دیگچے نظر آئے سانوں، اتھوں بانے بالٹیاں وچ، بالٹیاں تو پھر جناب، اے بندے جڑے بیٹھے نے تقسیم کرنے، اساں نے پیالی ہے تک جی تے کھانا ہن جناب، نہ مہربانی، تھینک یو جی۔ ہن روٹی دے جاؤ تے تساں نی مہربانی ہوسی۔ روٹی اساں نی گرمو گرم، تے نال سالن، ہن ٹیسٹ کرنے آں جی لنگر۔ میں تاں کھا رہا جی، تے باقی جڑے موڑے نال آئے تے انہاں تے کونی کھادی۔ تاک کنے ادنا صاحب او تاک۔ تے چلو، اے کھا پی رہا ہوں، تے پھر جناب اساں نے ویٹ کرنے آں۔ اے کیڑے علاقے تو آئے ہو؟ ہاں، گوجرانوالہ، ضلع گوجرانوالہ۔ صحیح ہے۔ لاہوروں لے کے آئے ہیں۔ لاہوروں؟ لاہوروں۔ کتنے کے بندے آندے نے؟ آئے کوئی 60، 70 بندے۔ ہر سالو سال آنے یا پہلے؟ ہر سالو سال۔ جس یاری وچ لالچ ہووے، جس یاری وچ لالچ ہووے، کدے او توڑ نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑدی۔ چادر لیرو لیر محمد کنڈیاں نال جو اڑدی۔ دنیا تے جو کم نہ آیا، دنیا تے جو کم نہ آیا، اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ چار دیہاڑے عمر جوانی، چار۔ آئے تو عرس مبارک تھا، بڑا ہی مزہ آیا، انجوائے کیتا ہے۔ ویڈیو اچھی لگے تو لائک کرنا، شیئر کرنا اور چینل کی لازمی سبسکرائب کرنا ہے۔ انشاءاللہ حاضر ہوساں نویں ویڈیو نال۔ اللہ سوہنے حوالے۔